سلام زي خبركم تخطاتلتي بين تي نلو مسؤول سلاسان حدن تكمتي قدامي تحسطوه زي تدالو على توزينات تزلكم مسيلخو كموترك صاف فصام مدباتنا نخت كتاتولنا ندعدمكو بقدامنت ارئيس زينا جنرالات إثيوبيا سعال حميمهم رأسهم حميمهم نحكمنا ناب دبي يوم زخلو زبل أزراراب مجلس أوتيو ركب إيرتران إثيوبيا كاب سلام ناب كينات كيس سجاجر يسج سراويت إسرائيل ناب سمين كازا آتيو إسرائيل مس حماس كبير لو تقصي خكاير كم زحادر تجليتو أمريكا إسرائيل كازا عالماوي تصاوع تقصي دوم بالكام زنت أجتن كالن زد هسس مدبات حزلكم همت إلخو سناي ناي مكتتال جزيه إن داتا منخم أبزا channel دما ناي وترو تختاتلتي نختكونو سبسكرايب بمقوار ناي دول ملكت كتوقو بخبري يقدمكم جنرالات إثيوبيا سعال حميمهم هرسهم حميمهم نحكمنا هنا بدوايوم زخدو زبل أزرارابي مجلس ووتيو أبو حمد كرمي حدا ورحيه مس جنرالاتو أبز تراخب اللو عقاتامي أبا خيبه ناي مبراق الزم غتل أزازي جنرال برهانو تلاهون كحدام إخاه تقبرو زلخا زين فلتو خي مسلكا نهزبي أمحارا حلاين دا مسلكا نفانو تهبو زلخا قلباب نفلتو إنا كابزي تقبارات كا زي تقدب انتخونكا نسر رابطكا كاب حجي تسانا بتومي خاب مبال نات جنرال كام زفرارحو إيتيو كلتميتن حامسان حدا زتباله ما خنزين إثيوبياك علي حام كاب تعالى جميرو ناي جنرال برهانو تلاهون من كسقاسات أبي أحمد يري إندو أي رأينا ندابله بمسقاقنا أبي تعمانتو نخرجاجت قبل علي أمحار حيال زخونة تحستي في التم كم زولي قلت بتوسعن كالوت أمحارو بهالتي كاب أبي أحمد هنزوها بمتكابو بممرات قبل علي أمحراز في التم وزلو شاف كم زغت زولو قليتهم بفلاي قاله جنرالات أبي مأكل أديس هوا عبيت منبري أبايتن أبتن أشتقت أرات دما عبيتن سفعتن زخون حرشاتات كام زتواهوم يقلتم تزاقرم دماتهم جنرالات إثيوبيا سعال حميمهم رأسهم حميمهم من حكمنا هنا بدوا يوم زخون الزبل أزرارابيه زعبا خوين يركبم أبا حمد نزخولو تغمتات زي مال قالهم زلو أمونات كوينهم خيقلقلون تأززتوه نكخونهم كام زخونه يقلتم ركب إيرتران إثيوبيا كاب سلام ناب كينات كيس سجاجر يسج أبز متصلو لحموسا بسمين إثيوبيا كينات زبكعلو سمع تقسيم قرات بريتوريا زد تفرملو فلا ما يعمت زخريوم تسمع خلديو أي نبرن مسرح سلام جنا أبحته ملكت آياتون أتي أب مجمرتا زنبر ركب منغو أسمران أديس أبان منغو خلتيوم بريزيدنتان تراي زي كونه حزب تسفاز زي جبرلو زنبره بزحو نقرات ناي حبار ربحا حزبي زلو أي مثلن كالتن تان انصحفن بوليتيكا كارن أفريكان ما كلاي مبرقن زخونه عبد الرحمن سعيد أب كايرو أبز تخيرو على قرا بتي هاجرات السودان أب دو أفريقيا بريتوريا أبز خدو على بريكسن زكايد ركب كدتيوم مرحتي هنتي إن أنا كيز خير زلو زمدنا هن مسجان زي حجز مخانو يأمنين يروم كدتيوم من تخونجن أي تفتسمون ركبهم زد تبتاتنا يمثل دحر مبال مرحتي قرا بتهاجرات السودان أب كايرو بريزيدنت سياسة فورك دما ناب أديس أبا خمس بتصح كباب مخارج أداي منستر أبي حمد ريدوان حسين تسمعي تباهلهم تسفات غير له من الباتون تحاسب يخون جن تعرفوا خام أبز غربا وانتي برد زخون زمدنا داغماين متنسا تسفا روحو سلا زخونم كلتيم وجنات أب بينهم حدش وتدروي حيلتات يوافرو خمزلو يقلصالهم بنصا كالكو خراغات انت زي كاله ناي عين مسخخرات جن وتدروي مدلوات ينقساقسو خمزلو يقلصلهم أبال فتسامي شماغلن أفنيان علي محمد عمرون أبتدووي كابي حدش وتدرو معسكرن وتدروي نتفتات كام زلو زملكت حابري تاقليتم أب كابي عاصب حيال أور أصوار آلو كبرتي أصوارون يقربالو نتفتات حيال أير أب مقلاب نفاريت عاصب أزيوش يرأيالو بوغن إثيوبيا بفلاي أب كابي عفارجن كلل تግራይ بفلاي أب ግንባር ዛላምበሳን ክልቴን ሃገራት ወታደራትን ከበርቲ አጽዋርን የቀራርባ ከም ዘልዋ ሓበሬታ በጽሕና አሎ ይብል ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አህመድ አብ መጀመሪያ ወርሕ ጥቅምት ኢትዮጵያ ጉዳይ ወደብ ከተልዕል አልዋ ዝብል መደረህ በገሊዮም ኣብታ ሃገር ዘሎ ቅልውላው አቀልቡ መዝምባል ገሊዮም ድማን ህዝባው ስሜት ዘላግጹ ከም ግቡ ሕቶ በደገፍቲ መንግስቲ ክቀርብ እንከሎ ካልኦት ድማ መንጎ መርሐቲ አስመራ አዲስ አበባ ዘትራይ ግጭት ሞዴሉ ይኽብሉ የናስዎም ኤርትራ ሶማሊያን ጅቡቲን ንመግለጽ ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ በትሪ ተቃውሞነን ኢትዮጵያ በዘተፈላለዩ ጉዳያት ክንዛታ አለና ዝብል ሕቶ አልዒላ ወራር ክትፈጽም ይኽእል እዩ ዝብል ስጋት ከም ዘሎ ግሉጽ
بمسارتات عبد الرحمن السعيد اتفللي كابسم بريتوريا جميرو ترأيو كمت بريزيدنت سياس زدليون زبلون هناصنت حزبو سراويت حارነት ትግራይ ንምግላል ኤርትራ ካብ ዝርብ ንገዛኢ ኣስመራ ኣቆጢዕወዩም አቶ አብዱራህማን ከም ዝበሎ መጅማር ዕጥቂ ሙራድ ኃይልታት አምሃራ በመንግስት ቀዳማይ ሚኒስተር አብይ አህመድ ለፕሬዝዳንት ኢሳያስ ሓደገኛ ክብልን ከሎ ድሕሪ ዝተወሰነ ጊዜ አምሃራ ዕጥቁን አጽዋሩን ከፈትሑን ከጥቁዑን ጀሚሮም እዘነ ፕሬዝዳንት ኢሳያስ ከም ሓደገኛ ነገር ይዝርእ ምክንያቱ አምሃራ ከም እሙናት መሓዙ ተቆፂሮም ኣብቲ ኩናት ስለዝተሳተፉ እዮም ካብዙ ሓሊፉ ወልቃይት ቅድሚ ምፍራም ስምዕ ፕሪቶሪያ መንግስት ኤርትራ ንዕጡቃት አምሃራ ክሕግዞም እዩ ዝብል ጥርጣረታት ግምታትን ነይሩም ድሕሪ ምፍራም ስምዕ ፕሪቶሪያ መንግስት ኤርትራ ንምምሕዳር አዲስ አበባ ዝቃወሙ ዕጡቃት አምሃራ በሰፊው ከም ዝሓገዞም ይነገር ኢሉ ሰራዊት እስራኤል ናብ ሰሜናዊ ቃዛ አትዩ ሰራዊት እስራኤል ናብ ሰሜናዊ ወሽመጥ ቃዛ ሰሊኹ ከም ዝኣተውን ታንክታት ነበርቲ ሰሜን ቃዛ ናብ ደቡብ ቃዛ ዝግዕዝሉን መስመር ዓጼን ከም ዝነበራን ፍልስጤማውያን መሰኻኽራይ ገሊጾም ሳላህ አዲን ተባሂሉ ኣብ ዝጽዋዕ ጎደና ዝትረአየት ታንክ ድማ ምናልባት ሰራዊት እስራኤል ቃዛ ንምቁጻር ይግዝግዝ ክህሉ ከም ዝኽእል ጥርጣረ ፈጢሩሎም ሰራዊት እስራኤል ጸኒሑ ኣብ ዘርጎ ሓበሬታ ለይቲ ሓደ በሐማስ ተታሒዛ ዝነበረት ወታደር ንምድሓን ስርሒት ከም ዘካየዱ ፍሊጦም ቀዳማይ ሚኒስተር ነታንያሁ ነቲ ፒቲ ኦሪ ሜዲጊሽ ዝተባለት ወታደር ነፃ ዝወፀሉ ስርሒት ዝሕጉስ ዓወት ብምባል እስራኤል ነቶም ዝተረፉ ልዕሊ 230 ጅሆ ተታሒዞም ዘለዎ ሰባት ነፃ ንምውፃእ ዘለዎ ተወፋይነት አብሪሆም ነታንያሁ ነቲ ሓማስ ዘርግሖ 3 ጅሆ ዝተታሓዛ እስራኤላውያን እቲ ቀዳማይ ሚኒስተር ምልዋጥ እስራት ክገብር ዝፅውዕ ምህፅንታ ጨካን ስነ አእምራዊ ፕሮፓጋንዳ ክብል ኮኒንዎ እዩ እስራኤል ድሕሪ 3 ሰሙን ዘካየደቶ ጽዑቕ ደብዳብ ቀዳማይ ሚኒስተር ነታንያሁ ካልኣይ ደረጃ ክብል ዝገለጹ ሓማስ ናይ ምጥፋእ ብኣጋር ዝተሓገዘ ስርሒት እናስፍሐት መጽያላ ብሓማስ ዝመሓደር ሚኒስትር ጥዕና ቃዛ ትግጭት ካብ ዝጅምር ንድሓር ኣብ ቃዛ ልዕሊ 8300 ሰባት ከም ዝተቐተሉን ልዕሊ ኣስታት 2.2 ሚልዮን ነበርቲ ከቢድ ሕፅረት መግቢ ማይ ነዳድን መድሃኒትን ከም ዘጋጥሙ ኣፍሊጦም ነታንያሁ ኣብ ቃዛ ተኽሲ ደው ክብል ንዝቐረበሉ ጻውዒት ወታደራዊ ስርሒት ደው ምባል ንሓማስ ንግብረ ሽበራውያን ንጨካናትን ኢድ መሃብ ማለት እዩ ብምባል ነፂግዎ እዩ እቲ ጉንፂ ኣብ መንጎ ሓይልታት ስልጣንን ሓይልታት ድሕረትን ይካየድ ከም ዘሎ ብሶኒ ዝገለጸ ቀዳማይ ሚኒስተር እስራኤል ክሳብ እትዕወት ኣንጻር ሓይልታት ድሕረት ደው ክትብል እያ ኣብ ዝኾነ ሸነኽ ዘለዋ ዝሰልጠነ ሃገራትን ነዚ ክድግፋ ተስፋ እገብር እጽልይን ኢሎም ተካላሰው ሓገዝ ናብታ ተኽርዲና ዘላ ወሽመጥ ረድኤት ንምእታው ተኽሲ ደው ክብል ብቐጻሊ ይጽውዑ ኣለዉ ወኣብ ቃል ሰራዊት እስራኤል ብዛዕባ እተን ናብ ቃዛ ሰሊኸን ተራእየን ዝተባህላ ታንክታት ተሓቲቱ ንጹር ሓበሬታ ይሃበን ሪር ኣድሚራል ዳንኤል ሃጋሪ ኣብ ውሽጢ ወሽመጥ ቃዛ ከበድቲ ኣጽዋር እግረኛን መጥቃዕትን ዘወሃደ ስርሒት ኣስፊሕና ኣለና እዚ ክልተ መባእታዊ ዕላማታት እቲ ኩናት ንምዕዋት ዝዓለመ እዩ ንሓማስ ንምግጣምን ዝተጨወዩ ውልቀ ሰባትን ክምለሱ ምግባርን ክብል ገሊጹ እስራኤል ምስ ሓማስ ከቢድ ልውውጥ ተኽሲ ክካየድ ከም ዝሓደረ ተገሊጹ وهاب قال حيلتات مكلخال إسرائيل بيتر لرنر منقو حيلتات إسرائيل حماسن كبير لو تخصيص كير كام زحدر قاليتهم لرنر مس بريك أست أب زجبروس أنهيت حيلتات مكلخال إسرائيل درجة بدرجان الناشر عرفن إن حماس يدمسسو قالوا قبل قاليتهم على مود ما مس حماس مكتأمن تحت قرصتاتو معناون كام زخونه تزاريبو لرنر حماس أب مساجدن هنساتاتن سيفلاتن كوني واقع قالوا قبل كاسيسوم حماس سلاموان تكالاتن كمدفاع يتكمالو نزبل كسي إسرائيل بتدقاقامي ينسقويم بخال زينا أبدواوي إسرائيل أب تركب كتما إيلات نفاريت كل أيرت حساب متواسعيبو الدول حادقة تسميهم نظام الكيتو سراويت إسرائيل أبزوتسو منجلسي أب تقاتا كتما نابزركب كل أيرت هاجر زت تسقع علامة أير كام زنبرن نسلاموان حادقة كام زيكون نافليتهم بتمساسايل حيلتات إسرائيل أب غازا بربدا بنفرتن بمريتن بزوصدو زلو متقعتي أب زحالفة حدا معال تتري أصات 300 علامات كام زهرمو تقليتهم أتوكن في حماس زخونة برجيد القاسم دما أب سمين غازا نسلسة تشكركرت إسرائيل أربيو خامزة قعه بتليجرام قليتو لهم أتوجلا بالعلتن أب كبابي التهوام نابك غازا زليقان زاعت وازفتنا زنبرات تشكركرتي تسارتانكي كامزة تكوسي قلتم قدميلو حماس نابدو بغازا زسقلو زنبرو وتادرات إسرائيل بمورتار كامزة قعهم قليتو نيريوم از خمزيلون كله أبدو بإسرائيل كتما إلات تابعي
ምትእትታው ነፈርቲ ዝሕብር ሳይረንት ምጥቃዕቲ ኣየር ከም ዝተሰምዐ ሚኒስትር ምክልኻል እስራኤል ገሊጹ እዩ እንተኾነ ብዛዕባ ዓይነት እታ ነፋሪትን ካበይ ከም ዝመፀትን ኣይገለጸን ከተማ ኢላት ካብ ጋዛ 200 ኪሎ ሜትር ርሒቓ ኣብ ጥቓ ቀይሕ ባሕሪ ጥቓ ዶባት ዮርዳኖስን ግብፅን እትርከብ ከተማ እያ ኣሜሪካ ንዓለም ለኻዊ ጻውዒት ተኹሲ እስራኤል ቃዛ ደው ምባል ነጺጋ ኣሜሪካ ኣብ መንጎ እስራኤልን ፍልስጤማዊ ጉጅለ ሐማስን ተኹሲ ደው ክብል ዝቐረበ ዓለም ለኻዊ ጻውዒት ኣብዚ ሕጂ እዋን ቁኑዕ ምላሽ ኣይኮነን ብምባል ነጺጋቶም ወሃብ ቃል ሃገራዊ ድሕነት ጆን ኪርቢ በሶኒ ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ክንዱ ኣብ ውሽጢ ቃዛ ሓገዝ ንኽበጽሕ ሓሳብ ኣቕሪቦም ኣብዚ ሕጂ እዋን ን2.2 ሚልዮን ነበርቲ ቃዛ ቀረብ መግቢ ማይ ነዳድን መድሃኒትን ኣዝዩ ብዘስግእ ደረጃ ትሑት እዩ ዘሎ እስራኤል ግን ሐማስ ክሳብ ዝጠፍእ ተኹሲ ደው ምባል ከም ዘይህሉ ገሊጻ ኣላ ቀዳማይ ሚኒስትር ቤንያሚን ኔታንያሁ ጻውዒት ተኹሲ ደው ምባል እስራኤል ንሐማስ ኢዳ ክትህብ ንሽበራ ኢዳ ክትህብ ዝቐርብ ጻውዒት እዩ እዚ ኸኣ ኣይክኸውን ይኽብል ገሊጹ ኣሎ ሚስተር ክሪቢ ኣብቲ ጋዜጣዊ መግለጺኡ ተወሳኺ መካይን ረድኤት ብግብፂ ኣቢለን ናብ ቃዛ ከኣትዋ ምዃነን ርግፀኛ ኮይነ ኢሉ ኣሜሪካ ብነፍሲ ወከፍ መዓልቲ ዶብ ዝሰግራ ናይ ጽዕነት መካይን ናብ ከባቢ 100 ክብል ምስ መንግስቲ እስራኤል ከም ዝተዘራረት እውን ሓቢሩ ብሰንበት 45 መካይን ጽዕነት ብኣፍ ደገ ራፋሕ ግብፂ ኣቢለን ናብ ቃዛ ከም ዝኣተዋ ሚስተር ኪብሪ ገሊጹ እንተኾነ ልዕሊ እዚ ከም ዘደሊ ተዛሪቡሎም እዛ ኣብዚ ሕጂ ዘለና እዋን ጽቡቕ ምምሕያሽ ዘርኢ እንተኾነ እኳ ሕጂ እውን እኹል ከም ዘይኮነ ንፈልጥ ኢና ክብል ኣብቲ ጋዜጣዊ መግለጺ ተዛሪቡ ኮሚሽነር ጀነራል ትካል ረድኤት ሕቡራት ሃገራት ዩኤን ኣርዋር ፊሊፖ ላዘሪያ ኣቐዲሙ ንቢቢሲ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ኩናት ቅድሚ ምጅማሩ መዓልታዊ 500 ናይ ጽዕነት መካይን ናብ ቃዛ ይኣትዋ ከም ዝነበረ ኣዘኻኺሩ ጀነራል ቆንስል እስራኤል ኣብ ማእከላይ ምዕራብ ዩናም ኮሃን ተማልሶኒ ኣብ ዝሃቦ መግለጺ ሓንቲ ብሐማስ ጆ ዝተታሒዛ ዝቕነየት ናታሊ ረኣናን ዝተባሃለት ጓል ኣንስተይቲ ናብ ዓዳ ናብ ቺካጎ ተመሊሳ ኣላ ኣብ ዝሓለፈ ሰሙን ሓፈሻዊ ጉባኤ ሕቡራት ሃገራት ኣብ መንጎ እስራኤልን ሐማስን ቁልጡፍ ሰብኣዊ ተኹሲ ደው ምባል ክግበር ብዓብላልነት ጸዊዑ እዩ እንተኾነ እስራኤል ሕርቃን ብዝመልኦ መንገዲ ነጺጋቶ እያ ሚስተር ላዘረኒ በሶኒ እቲ ሓገዝ ዝቐርበሉ ስርዓት ቀረብ ትርጉም ዘለዎ ንምግባር ፖለቲካዊ ድሌት እንተዘይሃልዩ ምስቲ ተፈጢሩ ዘሎ ተራዩ ዘይፈልጥ ጠለብ ሰብኣዊ ረድኤት ክፈሽሉ ኢሎም እስራኤል ነቲ ሚስተር ኔታንያሁ ካልኣይ ደረጃ ዝበሉ ንሐማስ ንምጥፋእ ዝዓለመ ኩናት ተማልሶኒ ጀሚራቶላ ድሕሪ ናይ 3 ሰሙን ጽዑቕ ደብዳብ ነፈርቲ ሓይልታት ምድሪ እስራኤል ኣብ ውሽጢ ቃዛ ወታደራዊ ወፍርታት ኣስፊሖም ኣለው ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ንሎሚ ዝበልናዮ መሰናዶና ኣብዚ ወዲና ኣለና ምሳና ስለ ጽናሕኩም ብልብነ መስግን በብዘለኹሞ ሰላም